سب حرا عركخا مالتي وي عركخا وي محازخا وي متعبيتخا السخا أبز تحت خلخا بتعمي زفتوكا بتعمي زخبركا قلملتات عركو إخا قديمك أرامي عركو إخا قلمتات عركو إخا تخون بتعمي الفوتوكا أبز خلخا مالتي شو عود كير كتجمر كلخي وي كتكير كتجمر خلخي حاف ندابلكي مع رمسكونكي قرب حساباتهم كغيروا جمرو كمزي لايك انتي زخونه بقى اذا كنت بقول كم زختاي يبزحوا مخنياتات يبزحوا كم زتقبري يبزحوا مالتي شعو كابزيا مع حليفكي مس بلطكيوم قدام يصلات كوسهم قدام يصلاخي معه مساخذ نبره افتح تخلخ زفلطكي نداري كريك صنحه سب محازاخي عرك خني سغا زمد كخون خل متعبي تخون خل قند صلاخي اسي ولا اكاونت خفيت كخمز ولا سوشيال ميديا ريبورت زغبرك تزفلطك سبي زمدكي عرك حوخ تمساخذ صحقي ريبورت زغبرلك زعصوت نيجاتيف كومنت شموم قيروم شموم قيروم كماني شموم قيروم كال اكاونت غيروم زصحفو كمان اساتومي زفلطك يصرفكا زفلطك يزناشوكا زفلطك يزواردكا ناي بحقي اتسخاز نبركا نابنت اب ليبيا اندحر فلطكا خوينو اب ليبيا سلدخت لم اندفلطكا اندحر خوينو اب ليبيا سب زيبلكا اب ليبيا بينها خوين اندفلطكا اندحر خوينو كاب ليبيا وصيخا هيوتكا قيركا كابتن سو نابنت مالتي اب ليبيا اندحر لك حدا حوالا زمصو حدا بغنزب زي شجر سب كلو حدا خا بغنزب شجر لمينو كاب اندحاوبو كاب انداغلمليو كاب انداغلو اطلاقو الرخيبو كم قال غيرو كابتا سجر ليبيا وصيو صبو هيوت الجمر مات حدا خا احواتو خفيلهم ديم قال خفتن كي تساقيه قطتا كاب عدو كي تساقيه بماكينه كابتا كي تساقيه قطيلو ترانكيلو كل نجر مليو يساغر مالتي شو عسها تساغيركا هيوتكا خطقيرم تجمركا اتا قدم كونكا تشجراز نبركا اساي زمصالكا اتا قدم طمياتكا زنبرت اساي زريا شعو ازدا خمز نديرو ازدا لمنو كاينيرو قال اندابله شعو قند صلايا خون تمسخاز نبره ابشجركا مسخاز نبره تتصغم كازراي غودولو غون خازراي كتبكي زراي بخوم ايخا اب قدم سب ايتبكيو زبلكم كانزي اب قدم سب دخم غونكم ايتريو زبلكم نخامي مغنياتو ابتا حلفتلكا غيزي نابنت اندحردا ابتي غزاوتخا اب چفلا غزا تنبر تنيركا زنبركايو غزا صبو غزا اندحردي كوينو مشالو خمزي ابتحت منبابرو تنبر اندحر كونكا كابت تحت منبابرو وصيخا شعو ابتدغ وصيخا بيزنس تيخا سريخا ناتكا نغر ديخا غيركا بطعم ببلح معنات باي ذا واي تتشجرن اتي اب نيشتي غوجو غزا زعابي وسكسسفول دغه مبزحتي غزي مالتي مستستخاخللكا نغر كم سعرخات هيوتكا تغيرو كل نغر كتغيرو كتبل مصمركا مني صلاي خمسكا ات غوربيتكا زنبر تقدم دفلطكا زنبر اتا قدم زنبرت نابرخا اتا تحت تخلخ نبرك اسوي فلطك اند صلاي خشوع زخنتاي تمسخابل عسته تخدبك خلخ مسخاز نبره اتدخم غون خازربره اتزرئ كاز نبر شو قند صلاي خا خوينو سبسدلك بطعمي زغرمكا بطعمي كمزي انتي غير مش زامنه انت خوين مسيلكم حدا معلتسي كمسي قدم 4 عامت تقلب بيلهون 3 عامت 4 عامت نفس نزيزي قال نفس طرنيره يا نفس طرنيره سي حنت قال بكل تتصرفن انداتوت مالتي ايفلطاني تتصرفن موزي تملس كمزي على فيسبوك اتا تتصرفني على تيك توك اتا تتصرفني نتوم نحواتي كان عي قربوني يمدولهم كاتيا خا بزعباي تتصرف قال بصح تتصرف مالتي دحر انت حت ولاتهم مقربي تحتتو انت خونكي تتبالت كزي تملس ابي تفلط انت بالقري تفلط قطن ترى اخو خازي فلط على بروفايل اتي ترى اخو هاري فلط مالتي اتا تتصرف كل شيء تتصرف فجي بفيسبوك بلوك تغيريا بانستغرام تمت انستغرام ما كلت اكاونت تلني ابتكلت اكاونت هيك تتصحف قال تخا خبيلات انما شعنتهم ابتم زوريا يزلوها نعم كتتصحفلهم از خمزي لا بزعبه حما دحراي ابي تفلطي حتى تبلك ملس خليت ملس زي تتصرف طري كمزي انت غيرات كتتبهلتي تملس تتصرف طري شو لا تتصرف مالتي او الى شلاليله غديفيا مالتي زياس الى صليتا ربريبا غديفاتو ربريبا تسلك امس غرفتوس بقداماي كوي بقداماي سي قدم خندي هون قدم ورح قال خون سي
مستن مسايز عبيا محازوتيسي مسأتن تسائلا رشعينو إن مسلني مسأتن تسائلا سئل رئي أف فيسبوك قري مني بتعمك قري مني مسأتن تسي وإذا لا تتعرف أن زنبرد ندي لشعو مسأتن تسائلا مسأتن جلس بقى محازوتين لك أسألك كي تفلتنني أيقرمكم منه قري مني بتعم قري مني تطحلو تقلي ما ندي أمو تقلي ما سنتي لو ما تطحلو تحرج استوي عليا زي أخي فلتكم تحرجي وي زي عليا بقى كاليا بزي أزلا من كاليا تنكيف عليا تمسكل أبلا شيء تنكيف عليا أتطحلو أنت رمي له من مسيلكم بتعمي مسرح واسم بيد قاري مني دي خلني عمتيو انا قصير الساخوان بزابا تطحلوها خملس انا قصير الساخوان انا قصير الساخوان مغنياتو تتصرف اساق رسعته تتصرف رسعته مثلا سايكوتن رينا لخص بحنس السالا قلم سنه زبال عم تعبيتي قلم مالتي قاري مني وا قرمي بتعم قاري منس دنتينس بمدنت كلش عندهم سربرايز تقورني قاري من هجي انت مثلكن كلش عايز تصرفك كتبكز رايك كل شيء تصرفك تحت كوين رايك كل شيء تصرفك السو تزي سدلك نعو تصرفك سبسدلك السو انت زي تزاربك شمكان دا زوري يطفاك غزا ندخد شمكا يطفاك زي بالكاي زي تزاربك زي نبرك ولا دفلتك حجنا برت ابس مرا دفلتك وازي راه خمزنا نيرا بلك على لا بيلو شمي يوصالك على بيلو قال يوصالك بزعبه بيتسبك خون خل بزعبه نفسك بزعبه سلازي اب قدم سب حما اغونكم كيتري حما اغونكم ولا بفلا ودت ابقى مسب كيتبخ خيتريوم تي تحت غون خان سب تريخ صباح با اجيرو دف فقا كم تقدم لكم ماتي ناي تطحلوها مالتي انا طحلو مسرح اي سلچونن اندي بطعم سسفو تخسرح اندي بقداماي بطعم لويسيا بقداماي كلوسا خلهو عطيقا الكنان مالتي عطيقا الكناني لومي كندي غزيخم كساب لسلس تبلوس سابيلا لكا ناي طحلو حروج صعدا خونا لو مسلني ازي كاب ايثيوبيا تغزو حروج ثانك يو زياداي ثانك يو اتخاب ايثيوبيا تغزو طحني صليميو كمز بزح قولو يمسلني دحراي صريحيا انتي ديم لو مانتا نها طحلو متصلمت انتي ديم لو ما انت ريبي لما نتطلع بناي فوفو باودر غير كدي غزاري حكي ناي جرحت انا مويتي سحاطة تري انا تقديسه امبا مطرام سيلمصيا دحراي امبا مطرام سيلمصيا كتنوح عليهم اشلحي قالوا ملتات كمتات رئيه ابيتو رئيه اتي مالتي نو خسر حندي دحراي بلاك اشلحي مصيس مسقال غبر لا غيلو مني مسقال غير لا مشتا امبا سيراني امبا مطراتا مسقال دلات انت يمو تغوبو مسقال دلانت امبا مطرامش اما مطرادا تا مسقل دلتا تا غوبنت ابسن عاف زلا امبا مطرا امبا مطرا مزيله او الا مش مسقل تا مسقل او غيره مسقل غيره امزي غيره شلي حي مطياتي امبا سيرا يتم بمطرا يكونن امبا سيرا تا مسقل دلتا ابلع على مسقل دل امبا مطرا اوكي مطرا يقولوا له اوكي مطرا اوكي امبا مطرا سو امزا غيره اشلحي مسقل غيره مطياسي بتحرو دا انا قوسي لي تثري اوي تتزاربو زربا اوي تتزاربو تزربا مطرا اوكي تو ግን ከማት ግበር ምሽ ትሽልح اشلح خاتم ጣምሽ ጽቦሎ ነይረ صبونا يرفت دحنا تقصل كما تنكعريا عشان اللي حكايه تمصامش بحص اسلا زقول له اوكي
هو رأينا له خمس جيران ينوحق كطعم جن هو خطعم بس ما كطعم معتي فتنو بحق فتنو قطعم أنا نايم حق أب إثيوبيا خطعمي لسرحنا وي نايم حق سبا وطعيمو نايم حق قلا يطعم كسرحو خلا أبتي إثيوبيا أبتي أب ريستورانت طعم ما يكونن انت حرسو طعيمو ساب نت مغب مليسو يبلعوني أب غدا بعلكم بقانتا غيركم سرحو خطعم بس ما بلع حاجه قام يطعم معتي انا هم غير خريكن تن وحلالو رأي اخ نمبر انا لا مدي ندير له بزعبا كل لا مدي ندير له غنا اي تمرقكن له طحلو نيرا ناتي محله انيرا حجي فتنو خيلالا فتنو كان محلو من فتنو تغيرالا ثانك يو زياده كطعم معتي فتنو أنا خطعم معتي طعمي جن أو ريستورانت خيت طعمي أو ريستورانت كيت طعمي ما هذا بالطعم خسته جيرم سرحو نورمال سلس جيرم قال لي مسرحو هاي طعمني أو ريستورانت يتسرحي كم زي عملتي طعمي مسلكي كم زو أبجز عند سرحة عندي كم زو أبجز عند سرحة إن شاء الله كم زو أبجز عند تعدي مكي ويكا نوعد فلت دسرح مبر أب ريستورانت كي تعمل دقيم كي تبلعين هذا أب ريستورانت تعمل كيو بعد اختصارحهم وايد anyway نبتع زربانا خن ملص كل شع اتي مسخا زباله عدسته اتي مسخا زباله عدسته اتي لمن دنا هون زوج من እንደዛ ከሆንሽ የኔ እናት ብዙ ሰው እንደዛ ከሆንሽ አእምሮሽ ተቀይሯል ማለት ነው። አስተሳሰብሽ ተቀይሯል ማለት ነው። አስመሳይ አይደለሽም ማለት ነው። አስመሳይ ስትሆኚ ነው ዙሪያሽ ላይ ብዙ ሰው የሚበዛው። አስመሳይ ሰው ብዙ ጓደኞች ይኖረዋል። አንዳንድ ሰው ምን ይላል? ኖ ይችልበታል። የብዙ ሰው ጓደኛ ከሰው መግባባት ይለያያል። ከሰው መግባባት ሁሉ ሰው መግባባት አለብሽ። ጥሩ ጎረቤት፣ ጥሩ የስራ አጋር፣ ጥሩ ጥሩ ጎረቤት፣ ጥሩ የቤተሰብ መሆን አለብሽ። ጓደኛ ቤስት ፍሬንድ ለመያዝ ግን ብዙ ቤስት ፍሬንድ ለማየት አስመሳይ መሆን አለብሽ። ችግሩ ምንድነው መሰለሽ? መግባባትና ጓደኛነት ይለያያል። በጣም መግባባት አለብሽ። ከጎረቤትሽ ጋር መግባባት፣ ከስራ አጋሮች ሰውን እንትን ብለሽ ሰውን መስለሽ መኖር አለብሽ። ስራ ቦታ ላይ እንደ ስራ ቦታ ላይ፣ ጎረቤት ላይ እንደ ጎረቤት፣ ጎረቤት ላይ እንደ ጎረቤት ብዙ መግባባት አለብሽ። ጓደኝነት ለመያዝ ግን ብዙ የጥብ ጓደኛ ደግሞ ግን አስመሳይ መሆን አለብሽ። አስመሳይ ካልሆንሽ ሰው አይወድሽም። ምክንያቱም እየጠሉሽ፣ እየሰደቡሽ፣ እያንቋሸሹ ጓደኞቿ መሆን አለብሽ። እንደዛ ካልሆንሽ በሰው አትወደጅም የኔ እናት። በሰው መወደድ ከፈለግሽ እየተሰደብሽ ዝም፣ እየተጠላሽ ዝም፣ ስምሽ እየጠፋ ዝም፣ እየናቁሽ ዝም የምትይ ከሆነ ብዙ ሰው ይወድሻል። የምትናገሪ ከሆነ ግን ስምሽን ለማስከበር የምትይ ከሆነ ግን ሰው ታጥያለሽ ማለት ነው። በትግርኛ እንታ ኸልጸኒ ሕመዝልኩም ንምንታይ 90% ሰብሲ ድጸልአኒ እንታ ኮይኑ ኢላ ምሳብ ተመሳሲልካ ገጢምካ ሓቢርካ ምስራሕ፣ ሓቢርካ ጎረቤት ምዃን፣ ሓቢርካ ዘመድ ምዃን አድላይ። ግን ምሕዝነት ዓርኪ ብዙሓት ዓርኪ ከተፈጥር ግን ብዙሓት ዓርክቲ ከምዚ ናይ ልቢ ዓርኪ ከተፈጥር ግን ክስታይ ክትኮን ኣለካ፣ ኣምሰሉ ክትኮን ኣለካ። ኣምሰሉ እንድሕር ኮንካ ምስቲ ምልጭ ትብል ተኮንካ ብዙሓት ዓርክቲ ዓርክን مسام مسمع تسمامع منبرن يفلالي مسام تسمامع منبر ማለት بسكول تسمامع هتنبر لك اب سراحك مسام تسمامع اب غربيتك اب زمدك اب كله مسكول سب تمساسيلك هتنبر لك اب بيست فريند ግን ናይ بحق ቆመና ዓርክ ክትገብር ግን ብዙሓት ቆመና ዓርክ እንድሕር ኣለውኻ ኣስመሳሊ ክፀርፉኻ ከለው ስም ክሓሚውኻ ከለው ዴት ትግደስ ብዛዕባኻ ክብሉ ከለው ሸለል እንዳበልካ ሸለል እንዳተባሃልካ ነንሕድሕድካ እንዳተሓመመኻ ነንሕድሕድካ እንዳተበልካ ከምኡ ምስ ብዙሓት ዓርክት ኮንካ ክትነብር ትኽእል ኢኻ። أتيكم منتهي زيادة
ያ ሶ አስመሳይ ካስመሳይነት እግዚአብሔር ይጠብቃል። ብቻሽን መሆን እንዳትፈሪ፣ ብቻሽን መሆን እንዳትፈሪ። ብቻዬን እሆናለሁ ብለሽ አስመሳዮች ጋር እንዳትውይ። ብቻዬን እሆናለሁ ብቻዬን እፈራለሁ ብለሽ አስመሳይ እንዳትሆኚ። እውነቴን ነው። መጠንከር አለብሽ። እሺ ብቻዬን እሆናለሁ ብቻዬን ተውኛል እንደዚህ ባደርግ ብቸኝነት ያጠቃኛል ብለሽ አስመሳይ እንዳትሆኚ። እውነቴን ነው። ካስመሳይነት ብቻሽን ብትሆኚ ነፃነትሽን አውጀሽ በነፃነት ብቻሽን ብትኖሪ ይሻልሻል። እውነቴን ነው። እያስመሰልሽ ከምትኖሪ እውነቴን ነው። እያስመሰልሽ ከምትኖሪ ብቻሽን በነፃነት ብቸኝነት ያ በይናሃጦም ብቸኝነት በጣም ጥሩ ነው። አስመስለሽ ከምትኖሪ ብቸኝነት ይሻልሻል። ብቸኝነት እንዳትፈሪ፣ ተጋፈጪ። ብቻሽን መሆን ተለማመጂ። ብቻሽን መሆን ስትለማመጂ ማን መጣ ማን ሄደ ምንም አይመስልሽም። ምክንያቱ ኦሬዲ ብቻሽን መኖር ሞክረሻል። ብቸኝነትን ስለሞከርሽው አንድ ይምጣ አንድ አትለማመጪ። እውነቴን ነው። የሚያከብርሽን ታከብራለሽ፣ የማያከብርሽ በሰላም ትሸኛለሽ። ምንም መጥፎ ነገር ሳትናገሪ የማያከብርሽን። ሁለተኛ ነገር ደግሞ አንድ ነገር ልንገራችሁ። የእግዚአብሔር ቃል ምን ይላል? ልጆቼን እንዳትነኩ ነው የሚለው። እናንተ የእግዚአብሔር ልጆች ከሆናችሁ ነገር ሁሉ ጥሩ ነገር የምታደርጉ ከሆነ ሁሉ ሰው ይርቃችኋል፣ ሁሉ ሰው ስም ያጠፋችኋል። እግዚአብሔር ግን ከፍ ያደርጋችኋል። እግዚአብሔር ቀን ጠብቆ ከፍ ያደርጋችኋል። እውነቴን ነው። እግዚአብሔር ቀን ጠብቆ ሰው ሲጥላችሁ እግዚአብሔር ቀን ጠብቆ ቀናችሁ ሲደርስ ከፍ ያደርጋችኋል። እና በእግዚአብሔር ተማምናችሁ ብቻዬን ሆናለሁ፣ ጓደኛ ተወኛለሽ፣ ስሜ ይጠፋል፣ እንደዚህ ህይወቴ ላይ እኮ እንደዚህ ልቀይር ነበር፣ ህይወቴ ላይ እኮ እንደዚህ ላስተካክል ነበር፣ ግን ስሜ ይጠፋል የምትሉ ሴቶች አላችሁ። የሆነ ነገር ማድረግ ስትፈልጊ ወይ አሁን ለምሳሌ ብዙ ታለንት ይዛችሁ ብዙ ነገር የምታደርጉ ጭንቅላታችሁ በጣም ብልጥ ናችሁ። ጭንቅላታችሁ ብዙ ነገር መስራት እየቻለ ኢቭን ሶሻል ሚዲያ ላይ ብዙ ነገር መስራት እየፈለጋችሁ ግን ሰው ምን ይለኛል፣ ስድብ ይሰድቡኛል፣ ያንቋሽሹኛል ብላችሁ ፈርታችሁ ቤታችሁ ተዘግታችሁ የምትኖሩ ሰዎች አላችሁ። ተጋፈጩ። ስድብን ተጋፈጩ። ይሄናት መገፋትን ተጋፈጩ። ጥላቻን ተጋፈጩ። እውነቴን ነው። እንዲያውም በዚህ በብዙ ህዝብ ስትጠይ ትጠነክሪያለሽ። ከምሬን ተጋፈጩ። ከምሬ ነው። ተጋፈጩ። በተለይ ብዙ ሴቶች አላችሁ ምግብ ስትሰሩ ጎበዞች፣ ትምህርት ለማስተማር ጎበዞች፣ ብዙ ታለንት ያላችሁ እውቀታችሁ በትምህርት ተምራችሁ ሊሆን ይችላል። በራሳችሁ በእግዚአብሔር ጊፍት ልትሆኑ ትችላላችሁ። ብዙ እውቀት ይዛችሁ ጸጥ ብላችሁ ቁጭ ያላችሁ ሰዎች አላችሁ። ወንዶችም ሴቶችም ማለት ነው። ጸጥ ብላችሁ የተቀመጣችሁ ሰዎች አላችሁ። ለምንድን ነው? ስድብ ይሰድቡኛል፣ ብሰደብስ፣ ፎቶ ቢዘቀዘቅስ፣ እንዲህ ቢሆንስ፣ የድሮ ታሪኬ ቢያመጡስ። አንዳንዶቻችሁ የድሮ ታሪክ የተቀመጣለ የድሮ ታሪክ ፈልቅቀው ቢያመጡስ ብላችሁ ፈርታችሁ ህይወትን ብቻችሁ ለመስራትና ስድብን ፈርታችሁ የተቀመጣችሁ ከነ እውቀታችሁ ከነ ስራ መስራት የምትችሉበት ነገር ቤት ዘግታችሁ የምትቀመጡ ሰዎች አሉ። አይዟችሁ፣ ስድብ ምንም አያረጋችሁ። መጣችሁ ተጋፈጡት። እንዲያም ስትጋፈጡት በጣም ትጠነክራላችሁ። ብዙ ሰው ከናንተ ተነስቶ ድንጋይ ሲወረውርባችሁ በጣም ነው የምትጠነክሩት። እውነቴን ነው። በጣም ትጠነክራላችሁ። ልጆች ካላችሁ እንደው ለልጆቻችሁ ጥንካሬ ታስተምሯቸዋላችሁ። ከምሬ ነው። እንዳትፈሩ። እውቀት ካለሽ ታለንት ካለሽ መተሽ አሳይ፣ እኛም እንማራለን። እውነቴን ነው። ነፃነት መኖር አለብሽ። የድሮ ማንነትሽ የድሮ ነው። የድሮ ማንነትሽ አንቺን ምንም ካንቺ ጋር ሄድ አሁን ያለሽበት ነው አንቺን እንትን የሚልሽና ብቻዬን ሆናለሁ እንዲህ ሆናለሁ ሰው ይጠላኛል እንዲህ ሆነ። ከጠሉሽ ደግሞ ጥርግ ይበሉ። አንቺን የማይፈልግ ሰው ካንቺ ጋር መኖር የማይፈልግ ሰው ካንቺ ጋር ጓደኝነት ካንቺ ጋር አንቺነትሽ የማይቀበል ለምን 100% ሰው ጥርግ ብሎ አይሄድም? እንኳን 90 የኔ ቆንጆ እንኳን 90 ሰው ሲታውሽ ለምን 100% ሰው ጥርግ ብሎ አይሄድም? ምን ያመጣል? ህይወትሽ ላይ ወደ ሲኦል የሚከትሽ እግዚአብሔር ብቻ ነው። እግዚአብሔርን ማወቅ ነው መፍራት ነው ያለብሽ እንጂ ወደ ሲኦል የሚከትሽ እግዚአብሔር ነው። እውነቴን ነው። እግዚአብሔር ሲተውሽ ነው ጨለማ ላይ የምትኖሪስ። 90% ሰው ሄደ 50% ሰው ሄደ ምን ትሆኛለሽ? እንደዚህ ብለሽ እንዳታቀርቅሪ እሺ። 90 ሰው ካንቺ አይወድሽም አይስማብሽ። በቃ አንቺ ራስሽን መስለሽ ስለምትኖሪ ነው። ራስሽን መስለሽ ስትኖሪ ጥላቻ ይበዛብሻል። እውነቴን ነው። ሀቅ ከተናገርሽ ትጠያለሽ። እውነት መራራ ስለሆነች በተለይኛ እውነት ለመናገር
ልታባቢያቸው ነው የሚፈልጉት እንጂ እውነት ለመናገር እውነት ስትናገሪ ጠላትሽ ይበዛል። እውነት ስትናገሪ በገዛ እጅሽ እውነት ተናገርሽ ጠላትን ታፈሪያለሽ። በገዛ እጅሽ ሀቅን ስለራስሽ ስለቆምሽ ጠላት ስለራስሽ መጣበቅ የለብሽም። ስለዚህ ምን መሆን አለብሽ? ተነስተሽ ታለንት ካለሽ ትምህርት ካለሽ ለኛ ለምታስተምሪኝ ነገር ካለ ወጥተሽ ስሪ፣ ወጥታችሁ ስሩ። ሰው ምን ይለኛል እንደዚህ ይሉኛል። ያ ማን ነው እህት የሚሆነኝ እንዴ? ከእህትም በላይ ከሁሉም በላይ እኮ ፈጣሪ አለሽ። የኔ እናት ፈጣሪሽ እኮ የፈጠረሽ እግዚአብሔር እኮ አልተወሽም። ዘላለም እኮ አብሮሽ ነው የሚሆነው። ብቻዬን ነኝ እንዳትይ፣ ብቻሽን ሆነሽ አታቂ። ቴንክ ዩ የኔ እናት፣ ብቻሽን ሆነሽ አታቂ። የኔ እናት ብቻሽ ጥሩ ሰው ያመጣልሻል። እሺ እንደዛ ብለሽ አትዘኝ። ብቻሽን አይደለሽም። አንደኛ የፈጠረሽ ፈጣሪ አብሮሽ አለ። እሺ